مسوينا شو اقول لك؟ اللي جاي والمرة ضايعة. ردنا نهدمه ما يصير، ما يسوي. هسه شفنا قبور، خابرنا الدفان، قال يابا حسوي مثلها بمساحتي، انا ما اخليك. قلت له ايش كثر هو بمساحة؟ انت على ازيد. شلون مجهده تروح ويا القاع؟ تسوين والليلة تسوين والليلة. رديت تعبان، هسه يوم الجمعة خابرني قلت تجي الدفان، قلت له انا اجيك يوم الجمعة، جيت الجمعة والجمعة اجيك، الجمعة اللي وراها اروح. والله يجوز وكم شيء نم امي بالطبه، هذا اخذنا الي اكتب علي الحاج وصير. هسه ما تحتاج مشي، ها؟ يا اخي ما تحتاجني؟ قلت لك طيب احمد قوم وشري بيتك نايم وذا بن علي ما يفز. فلك الفلك هسه هسه وين راكب؟ هذيك حبوبه احلى قران فاتحة فاطمة بنت خليفة. ها يمه ولك اقرا فاتحة على حبوبه علاوي. يمه يمه ما بي حيل، عذريني والله يوم ما عذريني. الفاتحة قريت الفاتحة عليها علاوي، هاي مو شلنا كلها، مو شلنا علاوي، هاي كلها شعب. حبوبتي قريتها؟ هاي بالك من قبرك وبرك، هاي قبرك عالي. هاي نمك هاي نم رشدي. ايه فاطمة خليفة انقبر قبرك. هو خانه واحدة مو سرداب، هي خانه واحدة مال سرداب. سخونك ولا سخنتك انت قريت الفاتحة على امي؟ هاي بحشيه ان خاله ظلت ما حد نزل منها تمر. ليش؟ ما حد يقدر يصعد. هاي باب طيب يا حجية. يعني هسه مالتها؟ اي نقلبها نشوفها. نايم وذا بن علي ما يفز. فلك الفلك. ايه متروسات رمل وانا متروس عصب. حظ من حظي لحقتني. تجي لك هاي على بالك. ها؟ اوه يا رب. ايوه فطفي عمايتنا. ما اشوف. ما شفت ان شاء الله. تعانكوا وصاروا ولا مو احنا قاعدين. والله لا تكاثرون قدام ولا لا. حسين. اوه تو شنو ذا المنبات بنموت احنا. دول حتى بالشال ما عندنا. والله وين؟ وين؟ بسموت. انا اجيك اول استاذ. اجيك. كون هيك تطلب شيء على الشارع وصوره منشوخ نفخكم. ما تكسرني وتضل تكسر ضلعي. انت عليك الحفر وانا علي التنزل ما يخالف. يا رب دخيلك يا رب. لا بس عد لي حزام اخوي سويت. لا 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 رحمة لابوك على طولك وتمد يديك هيك. كون سرداء كون سرداء يجيبون ويحطونه مثل الصمونه. ها قلت لي كوباية وكليت موز وكليت تفاح. ما النجف كل اليوم. اي يلا هذا شد وياي يا ابو هذا منك طيري طير طيري طير منك هذا الحسد طيري طيري طيري. يلا طير طيور. محسن يا معوض يا ولد. محسن لا لا يا محسن يا محسن جبتني ودحستني.